چالیں ٹینٹ ءِ بروبر خیریت ءَ۔ ہاں، بیا شہر من دے کورا نشتگاں۔ ہاں، بیا، بیا، بیا۔ وعلیکم السلام، جوڑ وشے، برابر ہے، ٹائم تے جوڑ وشے، ڈڈ وشے۔ شکر وشے، جوڑ وشے۔ شکر وشے، تو بدے حال ڈڈ وشے۔ خیر وشے، بیا بنند۔ ہاں، چطور بیتے تئی سفر؟ دبی جوڑ وش بیتا؟ دبی وڑے جوان بیتا، ماشاءاللہ سک وش بیتا۔ اور مئے آدگہ سنگت کجا؟ سنگت درو ہمدگہ یلو آں گنوکاں، لانتے گنوکے، لانتے سر نشہ کپتا۔ او، ملک نشہی کپتا، گندے ملک۔ او۔ زہیر، ای ذاکر نہیں گوزگائیں؟ بلے، جند نی۔ ذاکر؟ ای نہ اوشتی، برے ہمودا کرے روئیں۔ ای ساگا نوکیں۔ ذاکر؟ او ذاکر؟ ذاکر، تو کوا روگا ہے؟ من اے راہ ءَ روگا آں۔ اے راہ کجا رو؟ باریں، دانکہ ہمودا رو من رواں گوں۔ گڑا اے چمپل ترا چیا دست آیاں؟ چپل وا دست آیاں کہ بارت دزیت، پمیشکا من دست کتگاں۔ اے چپلاں پادا کن۔ اے سک گنوکیں، اے زیماں زور برتا، اود بازار ءَ ریش سر اڈ کنائینتگاں، اپلاں ہمدا ودگیں۔ اے سرپد نہ بی۔ اے راہ سک دراجیں، ترا نہ اے راہ ءَ آپے رسی، نہ بازارے۔ ترا تنے شدے عذاب کنت۔ بریں لوگا۔ لوگا؟ لوگا من نیایاں گوں۔ لوگا من ابا ءَ جاں۔ لوگا من ابا ءَ جاں، نیایاں گوں۔ مئے سنگت ہمیشہ چاکار، بریں لوگ ءَ سبارگی کنیں، گرم سر چی کنیں۔ بریں، بریں۔ زہیر، ذاکر ءَ شریں چون بی چو پریں حالاں ایں؟ بلے، تئی دبی روگا رند۔ سلام، اے چکرا تو مئے یک مکن، اے چکرا یک نمبر منا۔ او کہ تو ہما بری یک نمبر بیتے نا، اے ہم بیتے۔ اے چکرا سک باز محنت لوٹی، واجہ حسین نقل ہم نیست ایں۔ او ذاکر محنت باز لوٹی، بلے ترا تو چک نہیں وانگا۔ کلام ترا بجت سلاکے لوگا نشتگے۔ پس گاراں۔ ابا بل من ہم وانا، منی امتحان دو روچا با سوالاں یاد کنگا آیاں۔ برے پسا دیر بیا۔ ناکو بل ذاکر کمو وانی دنیا سرپد بی تو چے نیلیے۔ لالو کیوں آیا؟ ذاکر کتاب وانتا، دور دے کتابا۔ ذاکر، تو وتی پت ءِ پس کٹ کن داتاں؟ ہاؤ۔ گڑا چیا پریشان ئے؟ برے نی بربا ما وانگا۔ وانگا من پت نیلی۔ یار ذاکر، من نزاناں چیا تئی پت ترا وانگا نیلی۔ تئی زندگی انی مستریں لوٹ وانگیں۔ تئی پت باید ترا بلی تئی کمکا بکن وانگ توکا۔ سلام، من پت ناسمجھے، ناسمجھا کئے سرپد کن؟ راست گوشے، گڑا من نی بی لیٹ بیگاں سینٹر واسطہ، تو نیائے گوں؟ اناں تو برو۔ آؤ۔ شر گڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے، ڈاڈے، بروبرے، خیریتے؟ جوڑ وشے۔ ہمو وارتا، آپ بیل، ہمو وارتا، وارتا، انی لوگ چ پیدا کن وارتا۔ تو ایگزام تیاری کتا؟ او من ہمک سال تیاری کناں، اے رندی ہم کتا۔ ہاں، حالا متے ذاکر اسکول آئے گا نہیں، وش نہیں جانا۔ بلے اڑے ذاکر جوڑ وشی، میں ذاکر پت نے الگے وانگا۔ ہم روچ میڑیتے گوں ہبری دا، او کتاب متاب ہم پک گپتگا، او بس خوشی برو پسان دل کار دا، دندائی بکن، سر را بیا۔ ذاکر پت ناسمجھی، وانگا چی شتریں کار نہیں۔ او بلے جاہلا کئے سرپد کن۔ او ذاکر واسطہ وا اللہ حیری بیاری۔ برے گڑا من تو باغ سیل کنیں۔ او، رویں۔ ابا زرا بدے، امتحان فیس دگی گا۔ تو پاس یاد تو پدا شتو وانگا؟ من کہ زر مر نی، برو پساں۔ من کہ ہچ زر نی۔ یعنی منی وانگ عمر ہے، تو چے نیلے منا وانگا؟ ابا بل من دنیا بارو وانا۔ چیزے سرپد باں، ترا چون تو منی باندات واسطہ نہ سوچے؟ بس نالائق، پہ تو گمان جواب دے۔ حرام کور من لوگ دپا نیائے۔ رائے وانوکی بیتے تو۔ ذاکر، ذاکر، بیا جا، بیا جا، بیا جا، بیا جا۔ ہاں سمجھ جان۔ ہاں بھائی، ترا حیر تو مرچی جو تچانے روگا ہے، حیر ہے؟ یار سمجھ، منا پتا سک پریشان کتا، من سک پریشان ہاں۔ تئی پریشانی جواب من کرا ہستیں۔ چی سمجھ جان؟ تئی پریشانی جواب اشی، یک دمی بجن بال بے دنیا گما آزاد۔ سمجھ جان، مارا مردم گوشتے شریں چیزے نہیں، اشی دنبا مکپے۔ کیا ترا گوشتا؟ مارا بچار۔ دو دم بجان، دنیا گما آزاد، ای دنیا پوکے، بیوقوفے، وسروا گوشی۔ زندگی بچار مئیگا آزاد، کسی چرت نہیں، نہ پتے، نہ ماتے، نہ براتے، صرف دو دم، یک دمے، دنیا گما آزاد۔ بیا بھائی، دمے بجان بچار۔ دنیا گما آزاد بے۔ ہاں، حالاں بدے، چطور ہے؟ سمجھ یار، سر چکر رہے ہیں، بلے چیز سکیں وشیں چیزے۔ وشیں سمجھ یار، من روانی۔ اللہ باہوٹ۔ سمجھ یار، سوبیں چیز تو منا کشاریں یار، سکیں وشیں چیز یار، دگہ کمو کشاریں گوں۔ بیا تو کا پتے۔ آ سوبیگیں چیز واجکار کٹتا، ذاکر جان، بلے نوکیں چیزے اتکا من گوں، بیا اشی مزایا بگر۔ سمجھ جان، آ چیزا چہ وشتریں چیزے۔ باز وشتریں چیزے۔ گڑا کمو کشاریں، ما چاریں اشی تمام۔ بلے بیا۔ انچو ذاکر سر نشا کپ، ذاکر نشا گنوک کو۔ یار ظہیر، ذاکر پتا شر نہ کتا۔ ہاو یار، اے وڑیں پتاں بازیں چوکانی زندگی برباد کتا ذاکر وڑیں۔ ہاو، چوشیں پت بایدویں وتی چکانی بانداتا پہ مال و زرا چو برباد مکناں۔ ہاو چاکر، تو راست گوشے۔ وہدے کہ بنی آدم ءِ واہشت گٹگیر کنگ بنت، گڑا آ بنی آدم یک سیاہیں گواتی پیما بیت۔ برے نیمگے بندی، برے نیمگے کشی۔ گوشے آئی چمانی دیما یک بلاہیں تہاری مانشانی۔ او من شمارا ہمے میسج دئیگ لوٹاں کہ بوان ئے، وانگ ہرچ قوم واسطہ ضروری انت، چاہے وہ دہکانی بی شر، استائی بی شر یا کہ رندی بی۔ ہرچ وڑیں حالات مردم دیم ءَ کئے، بلے آ حالاتاں گوں ہمت ءَ مہارین ئے، بوان ئے اور پہ وت انسانے جوڑ بئے، وتی قوم ءِ درد ءَ بیار ئے۔